مومنین کرام، خطیب آل محمد، وکیل ذکر آل محمد، بحر المصائب جناب سید شفقت عباس شاہ صاحب سندھی ذکر محمد اور آل محمد بیان فرمیسن۔ آپ توں بعد ذاکر آل محمد الیاس رضا آف شادیہ، انہاں توں بعد سید الذاکرین سید علی رضا بخاری آف خیر آباد، انہاں توں بعد سید الذاکرین مصور غم شبیر سید فرخ عباس شاہ صاحب آف راولپنڈی شہادت سرکار حضرت امام زین العابدین علیہ السلام پڑھسن۔ سرکار نا تابوت برآمد ہوسی اور ملک نے مشہور نوحہ خوان مظہر عباس مظہر آف لیہ نوحہ خوانی کریسن۔ بلند تر صلوات۔ نعرۂ تکبیر۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. پروردگار، ذکر پاک جے صدقے اس فاتحہ دا ثواب، اس شہر دے جملہ مرحومین، مرحومات، مومنین، مومنات دے بلندی درجات دا باعث بݨا۔ بالخصوص عزیز اللہ خان، انہاں دے مرحوم برادران، انہاں دے درجات بلند فرما۔ باقی کیونکہ میں کافی عرصے دے بعد تہاݙیاں زیارتاں کرݨ آیاں، اللہ انہاں کوں اجر ݙیوے جنہاں اے اسباب پیدا کیتن، حیاتی ہوونے۔ تے جیڑھے میرے دوست، مہربان، محسن اس علاقے دے مومن دنیا توں ٹر ڳئن، اللہ انہاں دے درجات بلند کرے۔ اللہ انہاں دیاں قبراں کوں نور ولایت امیر المومنین دے نور نال منور فرماوے، رحمت نازل کرے۔ دعا منگی کرو۔ دعا او نہیں منگدا جیڑھا شیطان ہووے۔ او کسے ڳل تے اتنا خوش نہیں تھیندا جتنا تیݙے منگݨ تے خوش تھیندے۔ منگے۔ دعا کیتی۔ میرا اللہ، مجلس شبیر دے وسیلے نال دعا ہے، کیونکہ میرا چھیواں امام فرمیندے، مصلی علی، صلی علی محمد و آل محمد۔ شاہ جی، امام فرمیندن، مصلی علی دعا قبول کرے نہ کرے، مرضی دا مالک ہے۔ لیکن امام ضمانت ݙیندن، مجلس شبیر اچ منگی ہوئی دعا او رد نہیں کریندا۔ ݙیوݨ اچ دیر کریندا ہے، اوندی مصلحت تے ݙیندا ہے۔ تیݙی منگی ہوئی شے توں زیادہ ݙیندے، اونکوں بدلا کے ݙیندے، تیکوں سمجھ نہیں آندی، ݙیندا ہے۔ میں بڑا سوچیندا ہم جی، بھئی تہجد دے مصلے آلی دعا دی ضمانت امام نہیں ݙیندا۔ میں ہک روحانی عالم دین دی خدمت وچ حاضر، میری ہک عادت ہے، میں پچھدا رہنا۔ ہک روحانی عالم دین توں میں پچھا کہ بھلا ایندی وجہ کیا ہے؟ انہاں فرمایا، وجہ اے، حاضر ٻیٹھے ہو بابا مجلس اچ۔ اے میں 2 مہینے مسلسل سندھی اچ مجلساں پڑھ کے اڄ پہلی مجلس ہے تہاݙے درمیان سرائیکی اچ پڑھدا پیاں۔ بھئی لفظ ایݙے اتے ہو ونڄے تے مہربانی کرائے، ناراض نہ ہووے۔ تے میرے دوستو، انہاں فرمایا کہ مصلے آلی دعا منگݨ آلا بھی توں آپ، آمین آکھݨ آلا بھی توں آپ۔ سمجھ نہیں میں ڳئی؟ ایہو تئیں درس گاہ مجلس شبیر دا فیض ہے نا جی۔ عالم پڑھدا راہوے، خطیب توں اڳے پہنچ ویندے جو آہدا کیا پئے۔ توں بہت بڑا عالم ہے، اپݨے علم دا ادراک رکھ۔ او فرمیندن، مجلس شبیر اچ منگی ہوئی دعا دی آمین اچ ہک معصوم آمین شامل ہوندی ہے۔ کہیں دی؟ اوندی آمین شامل ہوندی ہے جیڑھی بقیع چھوڑ کے پچھدی ودی راہندی ہے، اڄ کتھاں مجلس ہے؟ توں جیویں، اللہ تہاݙیاں دعائیں قبول فرماوے۔ میں بسم اللہ کراں۔ میرے کو پتہ نہیں میں پڑھنا کتنا ہے۔ جی بابا، میں تقریباً 20، 22 سال دے بعد آیا، میں تے ارادہ کیتے 3، 4 گھنٹے دی نیت کراں۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اچھا، میریاں ساریاں دعائیں تہاݙے واسطے۔ غریب ہو تاں اللہ غربت دور کرے، مقروض ہو تاں اللہ قرضے ادا فرماوے، بیمار ہو تاں اللہ مومنین و مومنات دے روحانی جسمانی امراض شفا اچ تبدیل فرماوے، حج و زیارات دی سک رکھدے ہیں تاں اللہ مشرف فرماوے، کر رہے ہیں تاں اللہ قبول کرے، حرام توں اللہ بچاوے، حلال عطا کرے، برکت آلا رزق ہووی، گھر اچ امن ہووی۔ بس متقی تھی پو جو امام المتقین دا نوکر ہے۔ نوکر توں بݨ، سید تیکوں کلھا نہ چھوڑیسی۔ جیو، صلوات پڑھو، میں خطبے دے دو لفظ عرض کراں۔ اللہم صل علی۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات۔ اللهم يا واحد يا أحد يا صمد، أنت لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ احد دے حبیب دی ذات تے بلند صلوات۔ یا اللہ۔ وآل الطيبين الطاهرين المعصومين المظلومين. مظلومین، مظلومین، مظلومین۔ مظلومین۔ اللہ دی کائنات اچ اولاد ابو طالب مظلومین۔ جی، آواز۔ اے میری ذاکری دا وظیفہ ہے۔ جݙاں دا میں ذاکر، میکوں حسین بݨائے۔ میں خطبے دے بعد ہک سطر پڑھدا رہنداں، کوئی رووے نہ رووے، میں پڑھدا۔ مظلومین۔ او ماڑی آلے، جے مظلوم نئیں تاں ٻارہواں پردے چ رت کیوں روندا ہے؟ لکھ دفعہ سی، لکھ دفعہ، لکھ سمجھ آ ڳئی، لکھ دفعہ۔ تہاݙی ہائے نکتی، قبول ہو ڳئی۔ بسم اللہ کریں، بسم اللہ کریں، سید بابا۔ جے مظلوم نئیں، جے نئیں، تاں ٻارہواں پردے چ ٻہہ کے رت کیوں روندے؟ فوتگیاں ہوندیاں، بندہ ویندا ہے فاتحہ پڑھݨ، ہجوم ہوندا ہے، دعا منگݨ آلا ݙیہدا ہے کہ فوتگی جیندی ہوئی ہے، او وارث کتھاں ہے؟ وارث نہ لبھے تاں دعا نئیں منگیندی۔ توں جو کتھوں کتھوں ٹر آئیں، زہرا کوں پرسہ ݙیوݨ۔ میݙے سر تے قرآن رکھ، امام تقی فرمیندن، توں بعد اچ آنا ہے، میݙی ݙاݙی پہلے آ۔ آباد رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو۔ اے ہݨ جی بابا، اے آنسو لڑھ پئن نا سائیں۔ تیݙا چھیواں فرمیندا ہے، اعتبار ہی وی امام دے قول تے۔ فرمیندے نے، آنسو پونچھ، مگر ہک آنسو چھوڑ ݙے۔ مولا کیوں؟ امام فرمیندن، او میݙی ݙاݙی کوں جیڑھی آہدی ہے، او میݙے غریب کوں رووݨ آلا، او میݙے اللہ راسی کوں۔ صدقہ، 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 آباد رہو، آباد رہو۔ جملہ پڑھی ونڄاں، ختم کراں پہلا سطر۔ مہدی مولا عیسیٰ دے مونڈھے تے سر رکھ کے روندا ہے۔ ٻارہواں۔ کیونکہ رووݨ آلے کوں مونڈھا چاہیدا ہے۔ جݙاں سڄݨ دا مونڈھا ملے، سر رکھ کے آہدے، یار اساں اڄڑ ڳئے ہیں۔ جیو، جیو، آباد رہو۔ خدا گواہ ہے، پردے اچ عیسیٰ نبی دے مونڈھے تے سر رکھ کے آہدے، عیسیٰ ساکوں نانے دی امت برباد کر چھوڑے۔ آباد رہو، آباد رہو۔ عیسیٰ آہدے، روندا کیوں ہے؟ کائنات تے تیݙی شاہی ہے، کائنات تیݙے انتظار اچ۔ رو کے فرمیندن، صرف کائنات میݙے انتظار اچ نہیں، روندا تہوں آں کجھ قبراں میݙیاں راہ ݙیہدن۔ ہݨ جے ہائے کیتی، جیڑھا ماتمی ہے، او جملہ سݨے۔ عیسیٰ آہدے، کیڑھیاں قبراں؟ امام فرمیندن، ݙکھ تاں ایہو ہے، توں ہی بتول دا پتر ہیں، میں ہی بتول دا پتر ہاں۔ میݙیاں کجھ قبراں ایسیاں ہن جنہاں اچ اڄاں تائیں زیوراں اچ جکڑے ہوئے، میں صدقے ونڄاں۔ عیسیٰ، ہک میݙی 4 سال دی ݙاݙی ہے۔ قبر اچ ویݨ کر کے آہدی ہے، جلدی آ، زنجیر کھا ڳئے۔ جی بابا، جی بابا، جی، جی۔ اچھا، اچھا، میں آہداں، میں ٻہہ کے مسائل پڑھیا کراں، نہیں سائیں، میں بسم اللہ کراں۔ اچھا، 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 اچھا۔ رو پئے ہو تاں میں ہک لفظ آکھی ونڄاں۔ تاں میں ختم کریندا پیاں۔ پہلی بسم اللہ۔ اچھا، میکوں ہک جواب ݙیو۔ جی، میں لکھ دفعہ، میں ایہو پڑھدا سائیں، میں ایہو پڑھدا۔ امام فرمیندے، میݙی 4 سال دی ݙاݙی۔ ہائے۔ اے فقرہ تیکوں اڄاں بعد سمجھ اچ آسی۔ کئی میت ݙٹھے ہوسن۔ دھواوݨ آلا آہدے ایندی مندری لہاؤ۔ ہتھ اچ کلابہ ہے تاں او لہاؤ۔ جسم توں زیادہ شے نال کوئی نہ ہوئی۔ تیݙے پیش نماز کوں پتہ ہے، چوتھے امام کوں پتہ کوئی نہ۔ ہو میں صدقے ونڄاں، ہو میں صدقے ونڄاں۔ سینہ نی وی ݙکھدا تاں ماتم کر، ݙکھدا تاں مجبور نہ کریندا۔ میں لکھ دفعہ، میں لکھ دفعہ، سائیں، میں لکھ دفعہ آہداں۔ میں نوکر، سائیں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ آہدا ٻیٹھے زنجیر کیویں لہاں؟ میت کمب ڳئے، زنجیراں کوں ہتھ لیندا، گوشت نال آندا ہے۔ آہدی ہے توں نہ لہا، مہدی آن لہیسی۔ ہا جلدی آ۔ أما بعد، بسم الله الرحمن الرحيم. قال الرحمن في القرآن. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون۔ صلوات پڑھو محمد۔ بابا، میں عرض کراں کجھ بابا؟ میݙے بعد پڑھݨ والے بہترین، میݙے توں زیادہ۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اللہ چار کتاباں نازل کیتیاں۔ اے تیݙے علم اچ ہے۔ ترائے دی حفاظت دی ضمانت نہیں ݙتی۔ چوتھی قرآن دے بارے چ آہدے، ایندا محافظ میں آپ ہاں۔ کیوں؟ بابا، اے 13 سال مکے نازل ہوئی ہے، 10 سال مدینے نازل ہوئی ہے، 114 سورتاں ہن، کجھ مکے، کجھ مدینے، زیادہ مکے، تھوڑیاں مدینے۔ ہک سورت ایسی ہے جیڑھی مکے بھی نازل تھئی ہے، مدینے بھی نازل تھئی ہے۔ اونکوں آہدن الحمد۔ الحمد ام الکتاب ہے، کتاباں دی ماں ہے، قرآن دی اماں ہے، فاتحۃ الکتاب ہے، قرآن دی چابی ہے، قرآن دا در ہے۔ جیویں علی نبی دے علم دے شہر دا در ہے نا۔ آباد رہو، آباد رہو، آباد رہو۔ ایویں فاتحہ قرآن دا در ہے۔ اچھا، فاتحہ نماز اچ نہ پڑھو، نماز نہیں تھیندی۔ سارا قرآن پڑھ، اے نہ پڑھ، نہیں تھیندی۔ بس نہیں تھیندی۔ اللہ دے یاسین پڑھ، پڑھی ہے، نہیں تھیندی۔ الحمد پڑھ تاں تھیسی۔ الحمد دے بعد مرضی آندی ٻی سورت پڑھ، نہیں وی مرضی آندی تاں رکوع کر۔ جو ٻی سورت واجب نہیں، سنت ہے، مستحب ہے، ٹھیک ہے بابا۔ تے اللہ فرمیندے، ایندی حفاظت میں آپ کریساں، ایندے میں وارث بݨائے۔ اے قرآن آخری کتاب ہے، محمد آخری نبی ہے، ایندے بعد کوئی نبی نہیں۔ اگر مگر اساں کݙاہیں نہیں کیتا، بھئی اگر گنجائش ہووے تاں فلاݨا بݨے ہا۔ جب ہم نے علی کو ولی مان لیا تو بس ختم نبوت پہ مہر لگا دی۔ جی، جی۔ ہاں، آباد۔ بس میں جلدی پیا کرینا میݙا سائیں۔ علی ولی ہے، اللہ دا ولی ہے۔ علی کوں اللہ بݨائے۔ علی آپے نہیں بݨا۔ علی صدیاں کوئی محنت کر کے، غاریں تسبیحاں پڑھ کے علی نہیں بݨا۔ علی شکم مادر اچ ہا تاں وی علی ہا۔ اچھا، اتھاں ایمان نال الیندا۔ جی۔ ٻلیندا ہا۔ محمد کریم جو گھر آوے، آہدا، اماں اٹھی کھڑ۔ رسول آہدن، اماں جݙاں تیکوں میں ماں سݙینداں، توں کیوں اٹھدیں؟ او جیڑھی محمد دی ماں ہے۔ ہائے۔ بی بی آہدی، میں نہ اٹھدی، میکوں پتہ ہے، میݙے علم اچ ہے، جتھوں روکیں، اتھوں رکݨا ہے۔ جیندا حکم ݙیویں، جیو۔ تھوڑا جیہا ٻلیسو تاں تہاݙی مہربانی ہے۔ تے امر ݙیویں، اوہی دین ہے۔ توں جو آہدیں نہ اٹھیں، میں نہ اٹھدی۔ جݙاں تساں آندے ہو نا، اے جیڑھا میݙے شکم اچ ہے نا، اے آہدے، اماں، میں تیݙے وسیلے دا محتاج ہاں، توں اٹھسیں تاں میں تعظیم کریساں۔ آباد رہو سئیں، آباد رہو، آباد رہو۔ بسم اللہ۔ بس وسیلہ سمجھ۔ جی، اچھا، ہک لفظ اڄ آہداں، پتہ نہیں قبول تھیوے تاں ٹھیک ہے، نہ تھیوے تاں میکوں ولا ݙیوائے، میں ڄاݨاں، میݙا اللہ ڄاݨے۔ علی جݙیں میدان اچ آندے ہن، فرمیندے ہن، انا علی ابن ابی طالب۔ میں ابو طالب دا فرزند ہاں۔ کیا ضرورت ہئی ہر میدان اچ تعارف کراوݨ دی؟ ݙو وجوہاں ہن۔ ہک تیکوں سدھا رکھݨا ہا۔ ہائے۔ ٻیا دشمناں کوں تے ٻیا جیڑھے ارد گرد ٻہندے ہن، بھئی کݙاہیں تساں ہی تاں میدان اچ آکھو نا میں فلاݨے دا پتر ہاں۔ آباد رہو۔ آباد رہو۔ آباد رہو۔ بھئی سارے جو ہکو جیہے ہن، کیڑھی ڳالھ اچ ہکو جیہے ہن؟ میں علی الاعلان کھڑا آہداں، میرے اہل سنت دے بھراؤ، سمجھو، مناظرہ نہیں، بحث نہیں۔ میں ہک مثال پیا ݙینداں، ہک صحابی دا کردار پیش پیا کرینداں۔ بھئی ݙیکھو نا، اے میں تہاݙی ماڑی اچ آیاں۔ بھئی 2، 4 منٹ فقیر سید اسی لمبے تھئے، معاف کرائے۔ جی وہ میں ماڑی اچ آیاں، اچھا میں اتھوں ونڄاں، رستے تے کوئی میرے نال پرابلم کریئیٹ ہو ونڄے، تے وت تہاݙے چوں کوئی مومن آ ونڄے، میں ناں کہیں دے گھناں، سارے میرے واسطے محترم ہو۔ تساں آ ونڄو تے وت میں کوں آکھاں، یار اڄ توں نہ آویں ہا نا، تاں میں مشکل اچ پھس ڳیا ہم۔ توں نہ سمجھسیں، کون سمجھسی؟ توں نہ آویں ہا نا، اڄ میری مشکل دا حل کوئی نہ۔ شکر ہے توں ہاویں۔ اے ہتھ ودھاں تیرے سامݨے، قرآن دا واسطہ ای، کوئی ہک صحابی ایسا ݙس جیندے سامݨے علی آکھا ہووے جو توں نہ ہوویں ہا۔ ہائے ہائے۔ آباد رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو۔ ہتھ بلند کر کے، حیدری یا علی۔ اوئے علی علی کیتا کر، اندر دیاں بیماریاں دور ہوندیاں۔ یا علی، بسم اللہ کرا، ہاں۔ جیو، جیو۔ اچھا۔ یا علی۔ اچھا، جیو، بسم اللہ کرا۔ کہیں کوں میرے مولا علی آکھاں۔ جی، جیو۔ لیکن میکوں مولا دے در تے ہک صحابی نظردا ہے۔ آکھیں چا تاں میں ایں روایت اچ ناں ہی گھناں چا۔ بھئی گھنݨ اچ کیا قباحت ہے؟ اساں صحابہ دی عزت کریندے ہیں، اگر انہاں اہل بیت دی عزت کیتی ہے، کیوں نہ کروں؟ بھئی کجھ کالی بھیڑیں تھیں جو صحابہ میں مکس ہو گئیں۔ صحابہ کو بدنام کرنے کے لیے اللہ نے کہا، میرا حبیب، ان کو پہچان لو، یہ منافق ہیں۔ یا علی۔ ناراض تاں نہیں ہے بابا؟ مطلب ہن نہ بابا کجھ، نہ توں وی نہ گھننا، میں وی نہ گھندا، نہ قرآن چ اللہ ہی نہیں گھدے۔ جݙاں اللہ پردہ رکھے، میں کون ہاں؟ ہن سہی۔ ٹھیک ہے۔ اچھا، میرے امام نے ہک مقام تے ہک مشکل حل کیتی، ہک صحابی رضی اللہ تعالیٰ عنہ دی۔ میں ناں گھناں چا، محترم نام ہے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، رسول دے سسر جیو، انہاں دی مشکل حل تھئی، منبر تے ٻیٹھے ہن، ہک عورت دا جنازہ ہے، انہاں آکھیا دفناؤ۔ علی فرمایا، نہ دفناؤ، ٻچہ زندہ ایندے پیٹ اچ۔ میں روایت نہ پڑھدا۔ انہاں فرمایا، تیکوں کیویں پتہ لڳے؟ علی فرمیندے، ہتھ دی انگلی کتنی نی؟ آہدے پنج۔ مولا فرمایا، سوچا نہیں وی؟ ٹر ڳئے۔ سوچا نہیں وی؟ آہدے ہر ویلے سامݨے۔ علی فرمیندے، کائنات دا ذرہ ذرہ اللہ نے ہمارے سامنے ایسے رکھا ہے جس طرح تمہارے سامنے ہاتھ کی انگلیاں ہیں۔ ہائے ہائے۔ اللہ، اللہ اکبر، اللہ اکبر۔ ہݨ او آہدا ہے، لولا علی، اگر علی تم نہ ہوتے نا، ہم تو بس گئے، تم تھے تو مشکل حل ہوئی، تو مشکل کشا ماننا اور کیا ہوتا ہے؟ جب وہ مانتے ہیں تو تم کیوں نہیں مانتے؟ اللہ نے علی کو مشکلوں کا حل بنایا ہے۔ یا علی، یا۔ اچھا، میں بڑے ادب و احترام نال، علی فرمیندن، میں علی ابن ابی طالب، جب میں فرزند ہوں تو میں اللہ نہیں ہوں، میں ابو طالب کا بیٹا ہوں۔ ہݨ ہک لفظ آہداں اتھائیں، ابو طالب اوں انسان کامل دا ناں ہے۔ حسین دا واسطہ نے جی قبلہ۔ خطیبانہ احساسات اپݨی جاہ تے، علی اپݨی جاہ تے۔ ابو طالب علیہ السلام اوں مرد کامل دا ناں ہے، جݙاں محمد کوں غذا دی ضرورت پوندی ہئی، آندا ابو طالب دے گھر ہا، اماں بکھ لڳی ہے، روٹی ہے؟ کاوڑ نہ کریں۔ جس گھر اچ اللہ نے محمد کا رزق رکھنا مناسب سمجھا، اس گھر کا مالک ابو طالب ہے۔ اب بی بی کا ایمان دیکھو، محمد نے کھانا مانگا، کہا، نہ عقیل کو دیا، نہ طالب کو دیا، نہ جعفر کو دیا، نہ علی کو دیا، تو کھا، کھا کے بچا، تیرا صدقہ ان کو کھلاؤں گی۔ آباد رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو۔ یا علی، یا علی، یا علی۔ بسم اللہ، مولا آباد رکھیو، سلامت رہو جی، سلامت رہو۔ ہݨ اتھائیں ݙو ڳالھیں کرݨیاں تے وت میں مصائب پڑھداں۔ ناراض نہ تھیوائے۔ علی آلے ہو، علی آلے ہو تاں نماز پڑھی کرو۔ قرآن متقیاں واسطے ہدایت ہے، علی متقیاں دا امام ہے۔ نماز نہ پڑھسیں، محب ہیں شیعہ نہ۔ علی آلا ہیں تاں حرام نہ کھا۔ دھی بھیݨ کوں ٻلہا ٻلہا نہ مار۔ انہاں کوں وقت نال گھر ݙے۔ سمجھدا ٻیٹھیں نا؟ سود نہ کھا، گلہ شکوہ نہ کر، قطع رحمی نہ کر، برادریاں اچ جھڳڑے پیدا نہ کر، فساد پیدا نہ کر۔ جو توں شیعہ ہیں، توں لبیک یا حسین آکھݨ آلا ہیں۔ اے MNA، MPA، وزیر کنے ونڄو، بھئی نوکری گھنݨ آیاں، کوئی شے ضرورت ہے؟ تے او آکھے، میکوں ووٹ ݙتا ہاوی؟ ہا سئیں ݙتا، تہاݙے حلقے دا۔ وت آکھسی، ٹھیک ہے، کوشش کرینے۔ تے توں مجلس وچ آ کے کتنیاں اپݨے حاجات گھن کے آئیں؟ جو مجلس شبیر وچ ونڄ کے اللہ توں منگساں۔ جی، جے اتھاں حسین آکھے چا میکوں ووٹ ݙتا ہاوی۔ ڳالھ سمجھی ہے نا؟ آباد رہو، آباد رہو۔ اے ہے تاں ناراضگی جیہی ڳالھ جی۔ جی، تے بابا جݙاں اکھ آکھے نا، پرائی عزت دو ݙیکھ، اکھ بند چا کر آکھ نا، لبیک یا حسین۔ ہائے، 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 ہائے۔ پرائی چیز پئی ہے نہ چا آکھ، لبیک یا حسین۔ لوڑھا پرایا نہ لتاڑ آکھ، لبیک یا حسین۔ جی، توں حسینی ہیں، قرآن تیرے واسطے نازل ہوئے۔ اللہ نے محمد کریم کوں معصوم بݨائے۔ معصوم اونکوں آہدن جیندے وچ خطا دا امکان نہ ہووے۔ قسماں ݙو ہن، ہک ہے معصوم، ٻیا ہے محفوظ۔ محفوظ عن الخطا۔ معصوم اونکوں بݨیندے جیکوں یا نبی بݨاوݨا ہووس، یا رسول بݨاوݨا ہووس، یا امام بݨاوݨا ہووس۔ سمجھدے ٻیٹھے؟ محفوظ عن الخطا اونکوں بݨائس جیندے کولوں امام یا نبی دا تحفظ کراوݨا ہووس۔ اڄ میں سمجھا سڳاں تاں۔ عباس مولا امام نئیں، محفوظ عن الخطا ہے۔ بندے دا پترا، ہک غلطی ڳول کے تاں ݙکھا۔ عباس اوں ذات دا ناں ہے جیندا ناں چاؤ، وقت دا امام اٹھی کھڑدے۔ قیدی وی ہا، آزاری وی ہا، زخمی وی ہا۔ ابو حمزہ ثمالی آہدے، میں تیݙے چاچے دا ناں چینداں، اٹھی کھڑدے، او امام تاں نئیں؟ ایہا ڳالھ جیڑھی اڄ کل کوئی کریندے، ایہا اوں کیتی ہئی، امام تاں نئیں؟ امام فرمائے، میں کݙاں آکھیا امام ہے؟ اٹھدا کیوں ہے؟ میݙے مولا فرمائے، تیکوں میݙے چاچے دی عزت دا پتہ نئیں۔ توں قیامت تک ناں چیندا رہیں، توڑے جتنا اوکھاں اٹھدا رہساں۔ بس ہک ڳالھ ٻی چا سݨ۔ ہک بندے امام دو خط لکھیا، امام زمانہ دو، 15 شعبان دا انتظار نہ کیتا کر، نہ کیتا کر انتظار۔ جݙاں ضرورت ہووی خط لکھ کے لوڑ چھوڑ، او امام کنے پہنچ ویسی۔ ہک میݙے امام دا پیارا دوست ہا، اوں خط لکھیا، امام جواب نہیں ݙتا۔ اے میݙے مولا دے نائب کنے ڳیا۔ میں خط لکھے، امام جواب نہیں ݙتا۔ نائب نے رابطہ کیتے، امام فرمائی کنے پچھ، اوں خط اچ جݙاں تیں میݙے نال کلام کیتی ہئی، کتھائیں میکوں ݙاݙے عباس دا واسطہ ݙتا ہئی؟ امام فرمایا، او خط میں کھلیندا ہی نہ جیندے اچ میݙے ݙاݙے عباس دا ناں نہ ہووے۔ اے ذاکری نہ سمجھدا کر۔ حسین دا واسطہ ہی اے ذاکراں دیاں ڳالھ، ایہ نہ سمجھدا کر کوئی ذاکر کھڑا پڑھدا ہے۔ میں تیرے کول پچھدا، جیڑھی تسبیح نائی پڑھ سڳدی، ہتھ نال تسبیح نائی پڑھ سڳدی، اوکوں کیا مجبوری ہئی جو آوݨ توں پہلے چولے ٻیٹھی سیندی ہے؟ ہاں؟ تسبیح نہیں پڑھ سڳدی، چولے سیندی ہے۔ جئیں حسین دا چولا کݙاہیں نہ سیتا، او عباس دے آوݨ توں پہلے چولے ٻیٹھی سیندی۔ دھی پچھس، عالیہ بی بی، کوشش کیتی کرو، ناں نہ چاتا کرو۔ عالیہ، مسافرۂ شام، علی دی دھی۔ بی بی آہدی، اماں کائنی۔ بی بی آہدی، تیݙی چادر اللہ نازل کریسی۔ جی ہو، جی ہو، ایں توں سوہݨا لفظ میکوں لدھا نہیں۔ میں بسم اللہ کراں۔ حسین دی کمر دا زور اللہ دنیا تے بھیڄیسی۔ اوندا ناں میں رکھی ویندی ہاں عباس۔ اے اونکوں پواں۔ ہک میں سندھ اچ ہک نجفی عالم توں سݨے سی، میں نہیں پڑھا کتاب اچ، نجفی عالم توں سݨے، ممکن انہاں کتھائیں پڑھا ہووے۔ او فرمیندے پئے ہن، جیڑھا چولا سیدہ نے عباس واسطے سیتا، اوں چولے دے بازو کوئی نہ۔ تیݙے ٻچڑے جیون۔ توں کݙاہیں اوکھ نہ ݙیکھیں، نسے صدقے۔ اللہ تیݙے آنسو قبول کرے۔ اوندے بازو کوئی نہ ہن۔ کئی مرتبہ اصرار کر کے پچھدی ہئی شام دی مسافرہ، اماں بازو کیوں کوئی نہیں؟ میݙے اوں بھرا دے بازو نہ ہوسن؟ اماں توں جو صدیقۃ الکبریٰ ہیں، توں جو ولیۂ کائنات ہیں، توں جو نبی دی نبوت دا حصہ ہیں، میکوں ݙس بازو کیوں کوئی نہیں؟ بی بی آہدے، میں کنے نہ پچھ۔ 61 ہجری، 10ویں دا ݙینہہ ڈھلسی، پتہ لڳ ویسی۔ او میں صدقے ونڄاں۔ عباس تے بڑا باور ہانے، بڑا آسرا ہانے عباس دا۔ جݙاں دربار اچ ونڄݨ لڳا ہا نا، بس اے مختصر نوکری قبول کرائے۔ حکم ݙتا نے، ݙو لفظ پڑھدا۔ جی وہ۔ اے حسین سخی تہاکوں آباد رکھے۔ جݙاں دربار اچ مولا حسین ونڄݨ لڳے نا، اے بی بی، فأخذ بقمیص الحسین، بی بی بھرا دے چولے کنے پکڑ گھدا۔ بی بی آہدی، حسین کن وینا ہے؟ دربار۔ بی بی آہدی، ونڄ امام ہے، منع نہ کریندی، مگر انتظام کرݨ ݙے، اونکوں آوݨ ݙے جیندے چولے ساݙی ماء سی ڳئی۔ جیوو، جیوو، جیوو۔ تے جݙاں ونڄݨ لڳا رڄ رنا عباس۔ شام دی مسافرہ، اینکوں آکھ نہ، جے خطرہ ہووے میکوں لڑݨ تاں ݙیوے۔ اے جو آکھے تاں میں غریب ہاں۔ دربار چوں ول ہے، تیاری تھی ڳئی۔ پکھی اݙائنس، روندا ہی ودے۔ 2 محرم کربلا ہے، مکہ چھوڑیا ہانے، مکے اچ کعبے دی چھت تے خطبے ݙتے ہانس۔ اوں خطبے دا ہک جملہ ہے، آہدا جے حسین آکھے تہاݙی جرات ہے جو تہاݙی اکھیں حسین جو گندی نگاہ ݙیکھن۔ حسرت کھا ڳئی عباس کوں۔ آیت اللہ وحید خراسانی دے جملے ہن۔ او فرمیندن، کربلا دے شہید کربلا دی قبریں ستے پئن۔ او ستے پئن۔ ہک واحد شہید کربلا دا عباس جیڑھا ٻیٹھے قبر اچ۔ نہیں سمجھا سڳا میں۔ باقی ستے پئن۔ عباس ٻیٹھے۔ پچھا ڳیا، آیت اللہ وجہ؟ فرمیندن، انتظار اچ۔ کربلا دے محمد نہیں لڑݨ ݙتا، متاں آخری محمد آکھے، اٹھی لڑ پو۔ او میں صدقے ونڄاں، او میں صدقے ونڄاں، او میں صدقے، بسم اللہ، بسم اللہ۔ حسین سخی رنگ لا ݙتے، میں بسم اللہ کراں۔ جی، حسرت کھا ڳئی ہے عباس کوں، حسرت کھا ڳئی ہے۔ او میں صدقے ونڄاں۔ لٹیا ڳئے سیداں دا گھر۔ لٹی ڳئی ہے زہرا دی دھی، ماریا ڳئے حسین۔ نو بھرا علی دی دھی دے در تے کٹھے پئے تے بے کفن پئے۔ میں دو لفظ عباس مولا دے پڑھساں، میں دعا ݙیندا پیاں۔ کٹھے پئن تے بے کفن۔ آہدی کھڑی ہے، چادر کوئی نہیں، کفن کتھوں آناں؟ او میں صدقے ونڄاں۔ رات گزر ڳئی ہے، اوکھی گزری ہے، اوکھی گزری ہے بھراواں دے بغیر۔ اے حسین دا واسطے یار، میں سفید ریش ہاں، سید ہاں، ہتھ ٻدھی کھڑاں۔ ذاکر، مولوی، علامہ کجھ وی نہ، بس سید دی حیثیت وچ ہتھ ٻدھی کھڑاں۔ جے اڄاں اے عمل نہیں وی کیتا تاں کریں۔ کیڑھا؟ اے چھوٹیاں دھیاں ہونی نا۔ جے میریاں ماواں دھیاں سݨدیاں ہوون میری ڳالھ کوں، انہاں دے دراں اچ، کناں اچ در لہا چھوڑائے۔ اے ہݨ مجلس دے بعد لہا چھوڑائے۔ دھیاں پچھسن کیوں؟ آکھائے 8 ربیع الاول تک نہ پاؤ۔ تیݙی سمجھ توں صدقے، تیݙی سمجھ توں صدقے، آباد رہو، آباد رہو، آباد رہو۔ واہ واہ، واہ واہ، حسین سخی رنگ لائے۔ اے اللہ اکبر۔ میں 4 سال، 5 سال پہلے میں لاڑکانے محرم پیا پڑھدم تے 8 محرم دی رات میں ہک ڳالھ کیتی۔ اے 4 محرم دی رات میں ڳالھ کیتی تے 8 محرم دی رات او مومن 2:30 وڄے رات دے میرے کمرے چ آیا، جتھاں میں آخری میری نشست ہئی۔ خدا دی قسم ہے، او آیا، پروفیسر ہے، زندہ سلامت ہے۔ او آکھے، شاہ صاحب، میں ہک ڳالھ کرݨ آیاں، میں زیادہ تہاکوں بے آرام نہ کرینداں۔ میں آکھیا، قبلہ کر پروفیسر صاحب، کیڑھی ڳالھ ہے؟ میں آکھیا، کوئی مسئلہ پچھدے ہوسن؟ انہاں آکھیا، نہیں، تساں چوتھی دی رات آکھا نا تاں در لہاؤ چا۔ میں آکھیا، ہاں آکھا۔ یار میں سید ہاں، میں آکھݨا۔ میں آکھیا، پڑھا لکھا بندہ شاید بحث کریسی۔ میں آکھیا، یار میں سید ہاں، میں آکھݨا، تیݙی مرضی ہے، توں لہاویں نہ لہاویں، کوئی شرعی مسئلہ تاں نہیں۔ دل آکھی تاں لہا چا۔ او آکھے، سئیں بحث کرݨ نہ آیا، میں لہائن۔ ممکن ہے توں پڑھݨ دی لوڑ ہی نہ پووے اڳاں تے۔ میں لہائن، میں تہاکوں ݙسݨ آیا۔ جݙاں میں گھر ڳیا، میݙے گھر اچ قالین ہن۔ میں قالین تے ٻہہ کے دھی کوں سݙے، میݙی 4.5، 5 سال دی دھی ہے۔ او میݙے نیڑے آ ٻیٹھی ہے۔ میں آکھیا، پتر سر اڳاں کر۔ انہاں سر اڳاں کیتے۔ میں آکھیا، ٻچہ میں تیݙے در لہینداں۔ ٻچی آہدی، کیوں؟ او آکھے، شاہ صاحب آہدا پیا جو در لہائے 8ویں محرم، 8ویں ربیع الاول تک، اوندے بعد بہتر بݨا ݙیوائے۔ تے میں لہیندا ہاں۔ او آکھے، جے سید آکھے تاں لہا۔ او آکھے، میں لہاوݨ لڳا۔ کجھ لحظے دے بعد دھی میݙا ہتھ نپ گھدی۔ آہدی، بابا لہا سہی، توں نہ لہا، تیکوں ݙا نہیں آندا۔ اماں کوں آکھ او لہاوے۔ اوئے چا گھناں قرآن جیڑھا آہدے شیعہ روندے کیوں ہن؟ آہدی رہی ہے، میں لہا ݙیندی ہاں۔ آباد رہو، آباد رہو، آباد رہو، آباد رہو۔ تھی ڳئی مجلس میݙا سائیں، تھی ڳئی مجلس۔ میں بسم اللہ کراں تاں اللہ تہاݙی ہائے قبول کرے۔ آہدی رہی ہے، میں لہا ݙیندی ہاں، او میں صدقے ونڄاں۔ اللہ اکبر۔ بس 11 دی رات گزری، 11 دا ݙینہہ ہویا، ڳنڈھڑی چا کے آ ڳئے۔ سئیݨی ہتھ ودھائے۔ میں تاں ہک جملہ آہدا رہنداں، ناراض نہ تھیوے سیدو، خاص کر تساں معافی ݙیوائے۔ میں اتھے آہدا رہنداں، اللہ لعنت کرے انہاں بندیاں تے جنہاں اپݨے پلیت نجس ترین ہتھاں نال تطہیر دے پردہ داراں دے ہتھ پکڑ کے پچھوں ولائے کیویں ہوسن۔ قرآن چوا نماݨی اکھیں ݙیکھ کے آہدی، کمینہ، میں نبی دی دھی ہاں، او میں تطہیر دی پردہ دار ہاں۔ ہتھ بچ ڳئے، ہک رسی بچ ڳئی۔ بس جلدی میں ویݨ دے قریب، ہک رسی بچ ڳئی۔ اے تازیانہ مارے سجاد مولا کوں۔ اچھا، زجر کمینے کوں تے شمر حرامی کوں، انہاں ݙوہاں کتیاں کوں کربلا دے قیدیاں وچوں ݙو بندے ہن فرد، جنہاں نال انہاں کوں دشمنی ہئی۔ وائے جݙاں کاوڑ لڳیا نا، انہاں کوں مرے نے۔ ہک سجاد کوں، ٻیا معصوم سکینہ کوں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میݙا امام، میں بسم اللہ کراں، میݙا ٻاہروں آہدے، میݙا سلام ہووے میݙی او ݙاݙی تے، جیندے چہرے دا گوشت پیو دے قاتل دے تماچے کھا ڳئے ہن۔ مولا آباد رکھی، مولا آباد رکھی۔ ہاں، ایویں روز اے ٻڈھڑی ماء جوان پتر دی لاش تے روندی ہے۔ میں بسم اللہ کراں، ہائے آوے تاں ہائے کوں روکیں نہ۔ انتے انتے نہ ݙیکھ، فلاݨا رووے تاں میں روواں۔ او رووے تاں میں روواں۔ قرآن چا آ سجاد، مولا ہک ہک اکھ ݙو ݙیہدے، کون روندا ہے، کون نہیں روندا۔ کہیں کوں میݙی بھیݨ دی یتیمی دا درد ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بس قبلہ ہتھ ٻجھ ڳئے۔ رسی دا جیڑھا پاند ہا نا، ایں شمر کتے ایں ڳلے اچ، معصومہ دے ڳل اچ ولا ݙیوݨا شروع کیتے۔ او میں صدقے تھی پواں، ذاکری نہ سمجھیں۔ میکوں مولا دی عزت دی قسم ہے، ذاکر بیچارے نہیں پڑھدے تیݙے ݙر توں۔ ٻہوں ݙکھ ݙکھے ہوئے نی۔ خدا دی قسم ہے، جیڑھے تریجھا ولا ݙتس نا، بھرا ݙو ݙٹھس۔ لفظ آہدا، بھرا کوں روندا ݙٹھس، آہدی ہے، نہ رو، میں سوکھی ہاں۔ ہائے، ہائے، آہدی ہے، توں نہ رو، ہکو تاں بچ ڳئی اساں غریباں دا۔ میں کݙاں آکھے جو میں اوکھی ہاں، میں ساہ نہ گھن سڳدی۔ کیڑھی کیڑھی ڳالھ لکاوے بندہ۔ بس ٹر پئی، ٹر پئی۔ کوفے آئن 12 دی رات۔ مولا عباس دا ہک جملہ پڑھداں، بس دعا ݙینداں۔ کوفے آئن 12 دی رات، دربار اچ آ کھڑن، آ کھڑن۔ شرابی حرامی پچھے، اے ٻڈھڑا کون ہے؟ شراب نہ پیتا کر، امیر ہوسیں، نہ پیتا کر شراب۔ شراب سیدزادیاں کوں وݙا روائے۔ اے آہدے جیڑھا کربلا مرائی اوندا پتر ہے۔ اے آہدے نسل مکاوݨی ہئی، اے کیوں زندہ ہے؟ مارݨ ٹرین، چوٹ پردہ دار سجاد دے متھوں آ ڳئی۔ بی بی آہدی، میں بھرا نال وعدہ کر آئی ہاں، تیری نسل بچا کے مدینے پچیساں، پچھے جتھاں قبر تے جا لدھی، میں اللہ راسن اتھائیں سمدھیساں۔ میں صدقے ونڄاں۔ بس ݙو جملے، ݙو سطراں بعد اجازت ݙے ݙیو، میں پڑھاں بڑا، میں بسم اللہ کراں، جیوو پئے اللہ بھاوے۔ میں صدقے ونڄاں۔ اے بی بی جیڑھے ٻولی ہے نا سئیں، میݙے مرشد علی دا ہک دوست ہے، عبداللہ ابن عفیف، ایکوں دھی مسجد کوفہ اچ گھن آندی ہئی۔ ایندی تسبیح ڈھہہ پئی۔ دھی ولا چا ݙتی۔ آہدے تسبیح نہ ݙے، میݙا ہتھ پکڑ، میکوں دربار گھن ڄل۔ دھی آہدی اڳے نہ ویندا، اڄ کیوں ویندا ہے؟ آہدے جلدی کر، سوال جواب نہ کر۔ اے جیڑھا خطیب خطبہ کھڑا پڑھدا ہے نا، اے لڳا نہ ونڄے، ایندا لہجہ ݙسیندے کہ علی دا کوئی ٻچڑے۔ میں تیݙی ہائے توں صدقے ونڄاں، اللہ تیݙی ہائے قبول کرے۔ اے دھی کوں نال لا کے جیڑھے دربار آئے نا، اوں فضہ دی کنڈ تے متھا مار کے آہدی، اماں اڄ دعا منگ، عالیہ مر ونڄے۔ کیوں دعا منگدی؟ بی بی آہدی، میݙے پیو دا دوست پیا آندے، میݙے وال کھلے ہوئے، میݙی چادر کوئی نہیں۔ ہݨ سمجھسیں عباس، عبداللہ جݙاں آئے ہکل مار کے آہدے، من انت ایھا المتکلم بلہجۃ علی؟ علی دے لہجے چ الاوݨ والا کون ہے؟ میݙے اکھیں کونی نہ تاں میں پچھاں نہ ہا، میں سنڄاݨ ونڄاں۔ لکھ دفعہ حاجی صاحب، لکھ دفعہ پڑھاں، لکھ دفعہ پڑھاں، میں سنڄاݨ ونڄاں ہا۔ توں کیڑھا علی دا پتر ہیں؟ بی بی آہدی، چاچا عبداللہ، میں پتر نہ۔ چاچا عبداللہ، میں علی دی وݙی دھی ہاں۔ چاچا، میں زینب ہاں۔ چاچا، میں بھرا مرا کے آئی کھڑی ہاں۔ اوں ویلے عبداللہ دا عمامہ ٹٹھا ہے۔ اللہ گواہ ہے، نس پچھا حسین کن ڳئے، نس پچھا اکبر کن ڳئے۔ پہلا سوال کیتے، توں جو عالیہ ہیں، ݙس۔ او جیندا علی میکوں روز آہدا ہا، عبداللہ، میں اللہ توں ہک پتر منگ کے گھدے۔ میکوں ݙس، او عباس کن ڳئے؟ او جیڑھا تیݙے پردے دا ضامن ہا۔ ہتھ پیارا نہ کریں جے سینہ ماتم واسطے ݙتئی، ݙو ہتھ عبداللہ دے چولے اچ، عبا اچ ہن۔ آواز ہے، گلے نہ ݙے، میکوں تلوار گھن ݙے، میں فضل ہاں۔ میں ݙساں جو سکینہ دے در کیویں لہیندن۔ او میݙا پیو ہتھ ملیندا ٹر ڳئے۔ شاباش، شاباش، بس رو پئے ہو، ہݨ وینڈ کرے نا۔ اے بس کوفے چوں ٹرن، ہک منزل آئی ہے، بھرا دے کنڈے ٻیٹھی کٹدی، ہتھ اتھاں ٻدھے ہو۔ تھک پئے ہو؟ وین ہݨ کرے نا جی۔ اے ہتھ اتھاں ٻدھے ہن، کنڈے ٻیٹھی کٹدی ہے۔ میکوں توں ݙس، سیدو تساں ݙسو، مومنو ݙسو، ہتھ ٻدھے ہن، کنڈے کیویں کٹدی ہے؟ یقین آوی تاں علماء دی سند نال پیا پڑھداں۔ ایں بھرا دے پیراں آلے پاسوں سم تھیندی ہئی، منہ رکھدی ہئی سجاد دے تلیاں تے۔ منہ نال کنڈے کٹ کے آہدی، بابا تیݙی نسل ودی بچیندی ہاں۔ شاباش، آباد رہو، آباد رہو۔ کنڈے کٹ گھدے نے۔ سجاد مولا فرمائے، تپ دا زور ہے، کتھائیں سایہ لبھی تاں سم پو۔ بس سایہ ڳولیس۔ امام دا حکم، قافلہ ٹر پئے۔ رووݨ آلا اے رہ ڳئی اے۔ امام دی سانگ رکی اے۔ کنڈ تے سطراں لکھیجݨ لڳ ڳئے۔ سمجھدا ہوویں۔ آہدے بابا من ڳیاں، اکبر ٻہوں پیارا ہاوی۔ بابا میݙا سفر ٻہوں اوکھا ہے۔ بابا پچھیں کنے میݙی کنڈ تے ظلم کیوں کریندا ہے، توں ٹردا کیوں نئیں؟ ہکل آئے سجاد، او ٻچڑا، تیݙے ݙکھ وی ݙیہدا آں، مگر میݙی غیرت دا مسئلہ ہے، میݙی دھی رہ ڳئی ہے۔ او صدقے ونڄاں۔ کھڑے اٹھ دی کنڈ توں رباب لتھی ہے۔ آہدی ہے میں گھن آندی آں۔ زجر حرامی آہدے میں آپ وینداں۔ اللہ ڄاݨے رووݨ آوی جتنا آوی، منتاں نال رنے تے کیا رنے۔ خدا گواہ ہے جیلے زجر کمینہ اتھاں آئے، اے آہدے میں ݙٹھے ہک ٹٻے توں لہندی ہے، ٻئے تے چڑھدی ہے۔ آہدی ودی ہے، ݙاݙا علی کلھا چھوڑ ڳئے، ݙاݙا میں کلھی رہ ڳئی۔ صدقہ، صدقہ۔ اچانک دید پئی ہے، اللہ ڄاݨے بازواں دے درمیان اچ ایویں سر لکائے۔ رو کے آہدی ہے، میکوں مارے نہیں، میں یتیم سیدزادی۔ صدقہ، صدقہ۔ اے کتا نیڑے آئے، سر تے ہتھ رکھن، ہتھ رکھن، سکینہ زمین چھڑیندی آئی۔ تیݙی مرضی، تیݙی مرضی، میں بسم اللہ کراں۔ زبردستی رواوݨ دا میں عادی نہ۔ زمین چھڑیندی آئی، چھڑاوݨ آلا کوئی نہ۔ اللہ ڄاݨے کݙاہیں اے کتا اے ورقہ پڑھدا، کݙاہیں اے ورقہ، او میں صدقے ونڄاں، او میں صدقے ونڄاں۔ اللہ ڄاݨے کتا دے گھوڑے تے چڑھا، تیݙے واسطے قافلہ رکا کھڑا ہے۔ بی بی آہدی ہے، کمینہ مرضی نال مریندا رہے، میݙی ہکا من، گھوڑے تے نہ ٻلہا، میں سیدزادی ہاں، میں بتول ہاں، توں گھوڑا بھڄا۔ میں دوڑدی آندی ہاں۔ سیدہ قرآن چوا، چوتھے قدم تے گھوڑا ڳئے، ایہ تڑپی ہے زمین تے، آہدی ہے نہ ٹر سڳدی۔ ہائے، او میرا پیر زخمی ہن، ایں کتے کیا کیتے؟ پتھر تاں تیݙے اندر ہی نہیں۔ اللہ ڄاݨے کتے کیا کیتے، جھکائے، معصومہ دے زلفاں تے ہتھ رکھے۔ اللہ ڄاݨے گھوڑا بھڄدا رہے، گھوڑے نال ٹکراندی رہی ہے۔ او میں صدقے ونڄاں، جݙاں قافلے چ آئے، ایں کتے ہتھ چھوڑن، ایویں نماݨی اکھیں نال۔ نال کہیں کوں ٻلیندی ہے۔ سجاد آہدے مینوں رباب آہدی ہے، او میݙی اللہ رہسن ٻچڑی، ماء دو نہیں ویندی۔ سجاد آہدے کہیں کوں ٻلیندی ہے؟ آہدی ہے چاچا ڳول ݙے، چاچا او، میں تماچے جھلیندی۔ ألا لعنة الله على القوم الظالمين، وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون۔